ئانا تىلىم. تېيىپجان ئېلىيېۋ. ئانا تىلىم. مۇھەببەت بابىدا چەكسىز يېقىملىق، جىلۋىدار تىلىم. نەپرەت بابىدا شۇنچە شىددەتلىك، زۇلپىقار تىلىم. مىللىتىمىزنى، خىسلىتىمىزنى، ئىززىتىمىزنى ساقلاپ كەلگەن تۆھپىكار تىلىم. ئانا تىلىم، سەن ئاچقان ئەقىل كۆزىمىزنىمۇ. سەن بىلەن چۈشەندۇق مۇشۇ دۇنيانى، ھەم چۈشەندۇق، چۈشەندۈردۇق ئۆزىمىزنىمۇ. سەن بولغاچقا، ئۇزاق تارىخمۇ شۇنچىلىك يېقىن. سەن بولغاچقا، نەچچە مىڭ يىللىق ئابىدىلەردىن ياڭرايدۇ سادا، چاقنىغاندەك گوياكى چېقىن. سەن بولغاچقا، ئالدىمدا ھازىر ھايات ئادەمدەك شېئىر ئوقۇيدۇ ئاپىرىنچۇر تېگىن. سېنىڭ بىلەن ئالەمشۇمۇل سۆز قىلالىدى ئۇيغۇر بالىسى. سەندە جەملەنگەن جەۋھەرلەر بىلەن ئىلىم دۇنياسىنى ھەيرەتكە سالدى كاشغەرىنىڭ ئۇلۇغ قامۇسى. سېنىڭ جىلۋىدار نەقىشىڭ بىلەن يارالدى نەزمىلىك ئىنسانىي دەستۇر، بوۋام يۈسۈپنىڭ بەختنامىسى. سېنىڭ فۇسەھا بۇلەغالىرىڭ سېنى مىسرالارغا تىزىپ ياراتتى ئۇيغۇرچە غەزەلنىڭ نەمۇنىسىنى. سېنىڭ بىلەنمۇ نەۋايى قېزىپ بەخش ئەتتى ئەلگە ئېسىل مەنىلەرنىڭ خەزىنىسىنى. نامايىش قىلدى يۈكسەك چوققىدا داستانچىلىق تەنتەنىسىنى. سەن بولغاچقا، تۇغدى زەلىلىنى يەركەن دىيارى. ئۇنىڭ غەزىلىگە تالاي شائىرنىڭ مۇخەممەس باغلاشقا تۇتتى خۇمارى. سەن بولغاچقا، نەۋبەتى شۇنداق گۈلدەستە تۈزدى، خۇشبۇيى خوتەن ئىپارى. سەن بولغاچقا، ھېرىقەتىنىڭ سولمىدى گۈلى، قالمىدى سايراشتىن توختاپ بۇلبۇلى، گۇم بولمىدى گۇمنام مۇنارى. سەن بولغاچقا، ماڭدى ئۇلاپ داستان يولىنى نازىم، بىلال ھەمدە نىزارى. سەن بولغاچقا، مىللەت نامىنى ياڭراتقان ئۇيغۇر، سايرامىنىڭ پۇشتى ئارمىيە مەرىپەتكە ئۈندەپ يۇرتىنى، يېقىپ جاھالەتكە ئىسيان ئوتىنى، ئاچتى شېئىرىيەتنىڭ يېڭى بېتىنى. سەن بولغاچقا، خان تەڭرىنىڭ بۇلبۇلى لۇتۇن كۈيلىدى باھار ئەلچىسى بولۇپ ھەقىقەتنى. ئەي بىباھا ئانا تىلىمىز، سەندىن ئاڭلىدۇق دانالارنىڭ نەسىھىتىنى، ئەجدادلارنىڭ ۋەسىيىتىنى. ئانا تىلىم، ئۆمۈر كۆردۈڭ شۇنچە كۆپ يىلى سەن. بەردىڭ بىزگە نۇرغۇن ئەقىل سەن. ئەزەلدىن بېرى قەلبىمىزنىڭ ئەزىز ۋەكىلى ئىدىڭ. بىز مەۋجۇت ئىكەنمىز، يەنىلا شۇنداق ئەزىز ۋەكىلسەن. مەۋجۇتلۇقىمىزغا ئەڭ چوڭ دەلىلسەن. بىز بۈگۈن يېڭى مەنزىلگە ماڭدۇق. سەنمۇ جەۋھەر ئېلىپ جىمى زۇۋاندىن، بېيىپ تېخىمۇ بولغىن ئېسىلسەن. ئانا تىلىم، سۆيىمەن سېنى. سەن ئۆمرۈمنىڭ جېنى، زىننىتى. يايرايدۇ جېنىم، ئاڭلىسام سېنى، باي ئۇز پاك پېتى. قاقشايدۇ جېنىم، يېپىشسا ساڭا مايمۇن ئىللىتى. تېخىمۇ ھار كېلىدۇ ماڭا. تاپسا ئىناۋەت ئۇرۇلۇپ ساڭا، كاززاپلارنىڭ ئىغۋا تۆھمىتى، بىشەملەرنىڭ ھازازۇللۇقى، ئالدامچىلارنىڭ ساختا ھىممىتى، ئوغرىلارنىڭ ھارام ئوقىتى. لېكىن بىز يەنە ئىمىن شۇنىڭغا، ئىنسانىيەت تاپار كامالەت. دەيدىغىنىنى ھامان دەپ بولۇپ، ئۇجۇقىدۇ ئاخىر لەپ بولۇپ، ئەقىل ئالدىدا خۇنۇك جاھالەت، پاكلىق ئالدىدا مەشئۇم قاباھەت. ئەنە شۇ چاغدا قىلار تەنتەنە، ئىنسان تىلىدا راۋان لاتاپەت. ئانا تىلىم چىللايدۇ سېنى، تىل دۇنياسىنىڭ بەس-بەس مۇنبىرى. يىلتىزىڭ چىڭ سېنىڭ، زېمىنىڭ مۇنبەت، مېۋەڭگە تېخىمۇ تولىدۇ شەربەت. قانچە پەرۋىش ئەيلىگەنسېرى، ئۆسكەنسېرى ئەقىل زوقىمىز. ئۆچۈپ نادانلىقنىڭ غەلدە-غەشلىرى، جىلۋىنىدۇ سەندە مۇكەممەل سەمىمىيەتنىڭ سۈزۈك ساداسى. پەن ئىپادىسى، سەنئەت تەسۋىرى. ئاھ، ئۇنداق بولمىسا نېمە دېگۈلۈك؟ ياراتمىسا تارىخ مۇھەررىرى. بۇ بىز ئۈچۈن ئۆلۈم ئەمەسمۇ؟ ۋە نەس باستىمۇ سېنى دېمەسمۇ؟ قەبرىدە تولغىنىپ مەھمۇد كاشغەرى. 1985-يىلى ئاپرېلدا يېزىلغان. مىكروفون ئالدىدا نۇرىيە راخمان. 2020-يىلى 6-نويابىر جەنۋەدە ئۈنگە ئېلىنىپ تەييارلاندى.